اور گوک و توم و جتک درست ڈگار مالکے گیں۔ ڈگار مالکے گیں۔ ڈگار دہکان کہ کشیتے، دہکان نا مشت و ضرورت نہیں کہ پرچہ دہکان پوریں ڈگار یہ گوننگو۔ و بوہر ہمائی ء گوشنتے کہ یک ڈگارے یک مردمے ء گون، ہمے دہکان ء مثال گون ء، و بلے آنی چی کنتے ڈگار صرف مننگے و جتک ہمائی ء گاں، توم ہاں ہمائی ء گاں، آنی بوہر دنتے۔ آ مالک ء ڈگارے گا بوہر دنتے مئے کرا، انچوشیں ہمے ڈولے۔ و مشت ہمائیں ڈگار مالک منا یک ہما انچیں مردم ہستیں کہ آیاں زمین نے، زمین نے، ڈگار نے، یا کہ آیاں ڈگاراں آپ نہ بیتا، آپ نہ بیتا، گڑا آ کئے منی کرا یا من رواں آئی کرا من عرض گزار کناں، واجہ مرچی اے سالا من ڈگار آپ نہ بیتا و من تو اے مشتے بدے گوں۔ باز برا ہمے انچو کہ واجہ کلاچی ء گو کہ ہمے یکیں ڈگار توکا پنچ پنچ شش شش مردم ء مشت دئیگ بیتیں۔ اے کہ مشت دئیگ بیتگاں، اے نے بوہر اشاں چہ گرگ نہ بیتیں، اشاں چہ بوہر لوٹگ نہ بیتیں۔ اے وت کننت، وت ورنت، وت رننت، اے وتی ہمے ڈگار، ہاں، اے ڈگار مالک نہ آں، مالک جوڑ نہ بیتہ، اے صرف ہم مشت مالکاں ہما سربر ء۔ وقتے کہ اے سالا کہ بیت تو آ دگہ سالا بلکہ آئی ڈگار و پر بی یا آئی ضرورت نہ بیت یا آ سالا دگری کر رو مشت گیت، ایشی ہم اوشیں مشت۔ دئیک ہمائیں کہ خیرات بنتیں، زکات و خیرات و دئیک، دئیک مانا دہ توکا یکے کشگ بی۔ یکے 41 ہم بی، یکے دئیک ہم بی، دئیک تو 41، 40 توکا یکے، مثلا 40 کلدار تا 1 کلداری، یا 40 کیلو تا 1 کیلوے، 40 کیلو دان تا 1 کیلوے دان کشگ بیت، آستیں گریب فقیراں دئیگ بی، آ دئیک ہمیشہ ہمے ڈولے۔